السلام عليكم، شلونكم شباب؟ شو اخباركم؟ رجعنا لكم فيديو جديد من لعبة فري فاير. لا تنسون اللايك والاشتراك، مشاهدة ممتعة. هلو يا شباب، شلونكم؟ شو اخباركم؟ رجعنا لكم فيديو جديد من لعبة فري فاير. لا تنسون اللايك والاشتراك. قبل ان نبدا بالفيديو يا اخوان، اهم شيء اللايك والاشتراك. شكرا على الدعم، شكرا على وصولنا 1450 مشترك يا اخوان. فيديو اليوم قبل ان ندخل به الحروب الكلانات، اليوم ثلاثاء، اربعاء، خميس وجمعة، يعني بعد يومين ونص يا اخوان. اريد الجميع يجي لل clan ولو هو 50 بس يا اخوان. اي شخص ضعيف او يعني غائب راح الغيه او اخرجه وراح ادخل ناس جد يا اخوان. فيديو اليوم مثل ما تشوفون احنا وصلنا ماستر في موسم 23 لل Clash Squad. مثل ما تشوفون يا اخوان، ايضا الجميع عارفه من نوصل الى الماستر راح نحصل هاي الرقصة مال الماستر يا اخوان. حاليا اني 50 نجمه ضبط، يعني نجي اذا سجل يعني شو اسمه الحرب هسه اذا تشوفه. انا حولت حاليا قاعد العب يعني battle royale بس ما ظهر عندنا. هنا فوز Clash Squad، هنا ايضا فوز، هنا فوز، وهنا فوز. اعتقد هاي اخر شيء وصلت بيها الى يا اخوان هذا ال game انا وصلت بيه الى يا اخوان الماستر. هذول الاعضاء اللي قدامنا، وانا حاليا مقتل 4800 damage يا اخوان. ما اطول عليكم، حطوا لايك واشتراك وخليكم وجزئية الحرب ولحظة وصولي الى الماستر.